هن وڏي واڪي چيو ته اسان جي وڏڙن جي خطا اسلام قبولڻ جي سزا اسان کي ملي وئي آهي. ملن کي ڳالهه نه وڻي. ملن فتوائون جاري ڪيون. هن رياست جي ننڊ ڦٽائي ڇڏي. سنڌيت جي رنگ ۾ رڱجي هن سنڌو ديش جي گهر ڪيائين. رياست حرڪت ۾ اچي وئي. هن هن جي پٽ راجا ڏاهر کي کنڀي گم ڪري ڇڏيو. سخت تشدد جو نشانو بڻائي راجا ڏاهر کي شهيد ڪيائون. ملان ٺري پيا، ملن مٺايون ورهايون، پر هن جو جذبو گهٽ نه ٿيو. پوڙهائپ ۾ به هن سنڌ امڙ سان وفا جو وچن ڪندي رياست جي دانهن سڄي دنيا کي ڏنائين. آزاد سنڌ جي سپني کي پوري پورو ڪرائڻ لاء هن هڪ پل سک جو ساهه نه کنيو. زندگي جي آخري سفر ۾ هن وصيت ڪئي ته قبر ۾ هن کي ابتو سمهاري منهن جي حصي وارو ڪفن هٽائي دفنائجو، جيئن سنڌ جي پوتر مٽيء هن جا چپ سدا چمن. هن وصيت ڪئي ته قبر جي مٿان زنجيرون جڪڙي پٽي تي لکرايو وڃي ته هي غلام سنڌ جي هڪ غلام پٽ جي قبر آهي، جيسين تائين سنڌ آزاد نه ٿئي قبر تان زنجيرون نه لاهيون وڃن. ملن گوڙ ڪيو، فتوائون جاري ٿيون. مهرباني. جئي جهوليلال.